ايمك خربان مثل كذا مثلي. Help! Help! وتبغى تعدله كذا مثلي بال M4 او حتى بال AKM او حتى بال M7، ما عليك الا تحط لي like. حيك يا بعد قلبي. انت مشترك. الخوذه طارت. نسوي حركة ال explore. يلا حبيب القلب، ما عليكم الا تجيني في البرنامج الاصفر. احتاج دعمكم هناك في البرنامج الاصفر. اكتب لي شيبون ابغى الحساسية او اكتب كلمة حساسية. واللي ما يعرف البرنامج الاصفر، انا راح اطرح لكم هذا الكود او ال user، وابغاك تخش تكتب شيبون قيمر في البرنامج الاصفر او اطرح هذا ال user، راح يطلع لك على طول. كان اخوكم شيبون من اليمن. يلا. يا قوي يا مجنون.